ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى 15-ماي دۇنيانىڭ ئۆتكەن بىر يىل ئىچىدىكى دىنىي ئەركىنلىك ۋەزىيىتىنى باھالاپ چىقىپ، 2022-يىللىق خەلقئارا دىنىي ئەركىنلىك دوكلاتىنى ئېلان قىلغان. ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن دوكلات ئېلان قىلىش مۇناسىۋىتى بىلەن سۆزلىگەن نۇتقىدا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ۋە بۇنى ھۆججەتلەشتۈرۈشتە ئاكتىپ رول ئوينىغان تەشكىلات ۋە شەخسلەرنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتكەن. ئانتونى بلىنكېن مۇنداق دېگەن: دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا پۇقرالار ۋە پۇقرالار تەشكىلاتلىرى ئۆزىگە كېلىدىغان خەۋپكە قارىماي، بۇ خىل ھەرىكەتلەرگە قارشى تۇرۇۋاتىدۇ. مەسىلەن، ئۇيغۇرلار ھەرىكىتى تەشكىلاتى ۋە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىغا ئوخشاش ئاممىۋى تەشكىلاتلار خىتاينىڭ شىنجاڭدىكى ئۇيغۇرلار مۇسۇلمانلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرىنى ھۆججەتلەشتۈرمەكتە. دوكلاتتا دىنىي سورۇنلار ۋە مەسچىتلەرنىڭ بۇزغۇنچىلىققا ئۇچرىشىمۇ تەكىتلەنگەن. ئامېرىكا ھۆكۈمىتى 2021-يىلى خىتاينىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلغان ئىدى. ئاپرېلدا ياپونىيە پارلامېنتىنىڭ ئەزالىقىغا سايلانغان ئۇيغۇر قىزى ئارفىيە يېقىندا ئاكسىيوس تورىنىڭ مەخسۇس زىيارىتىنى قوبۇل قىلدى. زىيارەت جەريانىدا ئارفىيە ئۇيغۇرلار ئۆز يۇرتىدا قىرغىنچىلىققا ۋە باستۇرۇشلارغا دۇچ كېلىۋاتقاندا، دۇنيانىڭ باشقا جايلىرىدا ئۇلارنىڭ سىياسىي، ئىقتىساد ۋە باشقا ساھەلەردە ئۆزىگە تۇشلۇق ئۇتۇق قازىنىۋاتقانلىقىنى ئالاھىدە تەكىتلىدى. ئۇ بۇ قېتىمقى زىيارەت جەريانىدا، بىز ھازىر قىرغىنچىلىقنىڭ قۇربانى بولۇۋاتىمىز، ئەمما بىزنىڭ ئۇتۇق قازىنىشقا، شۇنىڭدەك گۈللەپ ياشناشقا لاياقەتلىك بىر خەلق ئىكەنلىكىمىزنى ئۆز خىزمىتىمىز ئارقىلىق نامايان قىلىپ بەرسەكمىكىن، دېگەن. شۇنىڭدەك گۈللەپ ياشناشقا لاياقەتلىك بىر خەلق ئىكەنلىكىمىزنى ئۆز خىزمىتىم ئارقىلىق نامايان قىلىپ بەرسەمكەن، دېگەن. بايدېننىڭ خىتاي سىياسىتىنى قۇرغۇچىسى، ۋاشىنگتوننىڭ ئىككىنچى نومۇرلۇق دىپلوماتى، ھازىرقى ھاكىمىيەت بېشىدىكى مۇھىم تاشقى سىياسەت مۇتەخەسسىسى ۋېندى شېرماننىڭ ئۇزۇن ئۆتمەي ئىستېپا بېرىپ، ھۆكۈمەتتىكى 30 يىللىق ھاياتىنى ئاخىرلاشتۇرغانلىقى بىلدۈرۈلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتىدا ئامېرىكا مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى ۋېندى شېرماننىڭ پېنسىيەگە چىقىدىغانلىقى بىلدۈرۈلگەن. 73 ياشلىق ۋېندى شېرمان ۋاشىنگتوننىڭ ھازىرقى خىتاي سىياسىتىنى بەلگىلەشتە بىر قانچە تەرەپتىن خىتايغا جەڭ ئېلان قىلىش ۋە تېخىمۇ كەڭ ئاسىيا تىنچ ئوكيان ئىستراتېگىيىسىنى لايىھەلەشتە ئەڭ مۇھىم رول ئوينىغان. كانادا جامائەت خەۋپسىزلىكى مىنىستىرى ماركو مېندىكىنو 14-ماي كانادا تېلېۋىزىيە ئىستانسىسى مۇخبىرىغا كانادانىڭ خىتاينىڭ تېخىمۇ كۆپ ساقچى پونكىتى بولۇشى مۇمكىنلىكىنى، بىر نەچچە ئاي ئىلگىرى كانادا ساقچىلىرى مونترېئالدىكى ئىككى مەھەللە مەركىزىدىكى كىشىلەرنىڭ كانادادا ئولتۇراقلىشىپ قالغان خىتايلارغا تەھدىت سېلىش ياكى پاراكەندىچىلىك سېلىش قىلمىشىغا دۇچ كېلىش ئەھۋالى بار-يوقلۇقىنى تەكشۈرگەنلىكىنى ئېيتقان. خىتاينىڭ سانائەت ئىشلەپچىقىرىشى 4-ئايدا تېزلىشىپ، 2022-يىلى 9-ئايدىن بۇيانقى ئەڭ يۇقىرى سەۋىيەگە يەتكەن بولسىمۇ، ئەمما مۆلچەردىكىدىن تۆۋەن بولغان. بلومبېرگنىڭ دوكلاتىغا قارىغاندا، 4-ئايدىكى سانائەت ئىشلەپچىقىرىشى بۇلتۇرقى ئوخشاش مەزگىلدىكىگە سېلىشتۇرغاندا 5.6% ئاشقان. مارتتا ئىشلەپچىقىرىش 3.9% ئاشقان. ئەمما ئىقتىسادشۇناسلار 4-ئايدا ئىشلەپچىقىرىشنىڭ 10.9% ئاشىدىغانلىقىنى مۆلچەرلىگەن. ئاپرېلدا خىتايدا ئىشسىزلىق نىسبىتى ئومۇمىي جەھەتتىن تۆۋەنلىگەن بولسىمۇ، ياشلارنىڭ ئىشسىزلىق نىسبىتى 90-يىللاردىن بۇيانقى ئەڭ يۇقىرى سەۋىيەگە يېتىپ، بۇلتۇر 7-ئايدىكى 19.9%لىك رېكورتتىن ئېشىپ كەتكەن. ئىگىلىنىشىچە، خىتاي بايرىقى ئاستىدىكى بېلىقچىلىق پاراخوتى تۈنۈگۈن چۈشتىن كېيىن ھىندى ئوكيانىدا ئۆرۈلۈپ چۈشكەن. خىتاي مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ خەۋىرىگە قارىغاندا، پاراخوتتىكى 17 خىتاي، 17 ئىندونېزىيەلىك ۋە بەش فىلىپپىنلىق خادىم غايىب بولغان بولۇپ، ھازىرغىچە خەۋەر يوق ئىكەن. پاراخوتنىڭ ئىز دېرىكى تېخى ئېنىق ئەمەس بولۇپ، ئىزدەش داۋاملاشماقتا.